عبلي كم يوعلكم تخبركم تملكتنا لك ساعات 6 فرعان كوين له للساعات زمرتنا يوم زيناتاتون حزنا قريبنا لنا زيناتات بمقرب أنا لوام قبر كده مسمى الله سومي استوديو تلفزيون تقرأ مساهم كنت أنحنا نختكتاتو لنا دما عدمنا أيو زبط نبهيراو برست بزبل مري حساب منقص تقرأي أبصم محادروم كبابتات مدرخات مناسي يكايدلو تم مدرخات جونوسايدا وقزاز أبي أحمد عبد العلي تقرأين هزبان قدموا بقينات دحيرو دما بخلكالا مسارتاو طلبات بيلو النافذ موزز أنحة سلاحتاو تنتث داقما يقلع جونوسايد نمكياد زكايدو زلو شرح طفقات زعقت عبد العلي مقابرة القزاز أي بزبل مدرخات مناسي نمرققات بهيراو هلونا يسالط له زيناتاتناون زوم مدرخات زملكوت يوم خنو حلواتن دحننتن حزب تግራይ ንምውሓስ ከም መናእሰይን ህዝብን ሓድነትናን ውዳበታትናን ብምጥንኻር ጸኒዕና ክንቃለስ ይግባእ ኢሎም ፕሬዝደንት መንግስቲ ትግራይ ዶክተር ደብረጽዮን ገብረሚካኤል ዶክተር ደብረጽዮን ዝዝበሉ ዘበትን ብሄራዊ ብርሰት ብዝብል መሪ ሓሳብ ምስ መናእሰይ ከተማ መቐለ ኣብ ዝተሳለጠ መድረኽ ዘተእዩ ታደለ ዳኛው ኣዋዲድናሎ ኤፍሬም ገብረኪዳን ድማ ከም ስዕብ ካርበልና زبط نبهراو برسات بزبل مرح حساب اب كتما مقاله مدرخ مناسي تساليطو ابت مدرخ زترخو بريزيدنت منግስት ትግራይ ዶክተር ደብረጽዮን ገብረሚካኤል ህዝብ ትግራይ ተመዛቢሉ ጥራሕ ዘይኮነስ በብግዚኡ ብሕማምን ጥሜትን ይረግፍ ይዘሎ ዝበሉ ዶክተር ደብረጽዮን ገብረሚካኤል ነዚ ጸገም ኣብ ክንዲ ምፍታሕ ጆኖሳይዳዊ አገዛዛ አብይ አሕመድ ኩሉ አገልግሎት ንትግራይ በመخلካል ህዝብ ትግራይ ንምብትታንን ንምድቃቅን ዝከኣለ ኩሉ ይፍጽም ከም ዘሎ አብሪሆም احنا عندنا ህዝብና ምለስ ናበቱ ናመረበቱ ናኑር ህይወቱ ስደተኛ ሀአቱ ዝግበር ዘሎ ተግባር ግን ሁሉ ትግራዋይ ኣብ ክባን እሷናት ይኻ ክደቅ ተዝደለ ህዝቢ ድሮን ይላአሉ ብድሮን ካዝ ወጥቀጠሉ ሰራዊት ኢትዮጵያውን ድሕሪ ጥሪ ካብ ጥሪ ጀሚሩ ለዘበን ንትግራይ ዝተባበሩ احنا ندل ዘለና ብዲፕሎማሲ ክፍታሕ احنا ندل ዘለና ብሰላም ክፍታሕ ብተግባር ዝግበር ግን ካሊ ስለዚ ኮሚል ካምሃል ኣይከኣልን ኣብዚ ሕዚ እዋን ቀንዲ መዋጽኦ ህዝቢ ትግራይ ውሽጣዊ ዓቕምታትና ምጥንኻርን ቃልሲ ምሕያልን ይዝበሉ ዶክተር ደብረጽዮን ሓልዋትን ድሕንነትን ህዝቢ ትግራይ ንምውሓስ ከም መናእሰይን ህዝብን ሓድነትናን ውዳበታትናን ብምጥንኻር ጸኒዕና ክንቃለስ ይግባእ ኢሎም ብሄራዊ ህልውናና ንምርጋጽ ለዓላምነትና ንምርጋጽ መሰል ዓርሶ ውሳነና ክንኽብር ክንሓብር ክንጸንዕ ክንጥንክር ሓድነትና ክንስጥን ሁነታት ይቀልበናል መዋጽኦና አውሽጥና ምኻኑ ትግራይ ትሉን ኮይና ግን እክብ ክንውልለን ጠርንፍ ክንውልለን ዓምና ክንሕየለን ክንምክተለን ህዝብ ትግራይ ዘለዎ መማረጺ ተቃሊሱ ሓልዋቱን ድሕንነቱን ምውሓስን መሰል ዓርሰ ውሳንኡ ምርግጋጽን እዩ ዝበሉ ፕሬዝዳንት መንግስት ትግራይ ዶክተር ደብረጽዮን ገብረሚካኤል ክጋደል ዝኽእል ኩሉ ምእንተ ህዝቡን ዓዱን ክጋደል ከም ዝግባእ ድማ ኣገንዚቦም ሓደ መፍትሕና ሓይልካ ምጥንኻር ንምንታይ ምእንተ ሰላም ክንረክብ ብጉልበትና ይንረኽባ ሰላም ዘይውና እንተ ኮይኖም ከም ዘይንጠፍእ ትፈልጡ እዮም لذي كله كجادل سخل كجادل ينام زلنا ناس حبوك توتفنا نوز أنت من تهلونا نايلنا من تدحنت نايلنا فهم الجدار من تهزب تقرأ سلز قناتون كله خاي جادل لنا استوصلنا بيت سبز جادل لا تحاي قنات ناي كلنا سلز قنات أجندة ما تزعبان ناي كلنا ناي تقرأ ተሳተፍቲ ትዘተ ዝኾኑ መናእሰይ ከተማ መቐለ ብግድኦም ሓልዋትን ድሕንነትን ህዝቢ ትግራይ ንምርግጋጽ ኣብ ዝግበር ቃልሲ እጃሞም ንምፍጻም ድልዋት ከም ዝኾኑ ተዛሪቦም ሓድነትና ጠንኪርና ንቱ ዝመጽእ ጸላኢ ክንምክት ኣለና ደርግ እውን ሲ ከምዚ ኣላ ፈከረ መጨረሻ ላይ ልጠፈ ክንድና ደርግ ልበዝሕ ጸዋር ኮይኑ ነሪ ሕዚ እውን ንሕና ከምታ ዘላ ይህን ምን ተባሂልና ክቃለስ ዝግባኦ ኣብ ግንባር ይቃለስ ኣብ ደጀን ኮይኑ ዝቃለስ ድማ
كقال سلو نحنا زين فوتو نجار يلي كل نجار رينا يوم مسينا يوينا من اسي تجراي كل جزء مسز بتجراي زتبقى زي تقالسنا كع حدا مفتي كنمت عين خدي لا أنا خون يلوم أدينا جيروم متو من اسينا مسز بتجراي كبا أصل جه زولو دلو تتعرفوا أنصار جنوسايداو سرعات بلتقنا أبز كبر مخته أب جنبارن دجنن كوينم نمرققات هلاو خمس قالسو تساتفته حزباو على كتما عدوان وردا عدوان قليصم نت مدرخ زمرحو مكتل بريزيدنت تግራይ አይተ አማኑኤል አሰፋ ህዝብ ትግራይ ገጢምዎ ዘሎ ሓደጋ ብሄራዊ ህልውና ንምውሓስ ከም ብሄር ጥቕምታት መኸታ ጠናኺርና ክንቃለስ ይግባእ ኢሎም ንጸብጻብ ገብረ መድህን ተወልደ መድህን ሃይለ ሚካኤል ገሰሰ أبزوام أقل تجري استفلالي كفالات حبر سو كتم عدوان ورد عدوان تمزابلتي زوام عرب تجرين تساتفلو زبط بهراو برست بزل مرح حساب حزبا وعلى تقايدهم تساتفت حزبا وعلى أنصار جنوسايدا وسرعة بلتقنا أو زقبر مختم أو جنبارن دجن الخوينم نهلاو حزبهم كم زقالسو يقلصم نصراويتنا متنخار أبسنكي هنا وحيل سب نزهزوزي حدش نجار يكونان سنكنا عدكنا كاب صلاتنا سنكنا كاب حزبنا زويل كاب مجمرة كم مفلم تجميرو زي حزب وزنورة تاريخاوي قعزايو أبزي إحنا حدا إدنا حدا أجرنا خوينا إحواتنا سوينا تاوزي انت حريف فتح تخدلو يو انت يسأل متى يبره انت يسأل ما يقفل بكل نجار بقيت يخون بسنك يخون بسبب حيل يخون كنت أنا خرو إلنا قالنا أيو يزبلنا حدا كم من أسي حدا خم تجادلاي حدا خم حربينيا أوزو قد زي الدرادر ويكا كحسبنا زي خيل أجندة إلى قصدي خيل مالتي تم عديت ولدنا قدام التاريخ زي نجار اللي من تايدي من تهزوم من تعدم سلا تاريخ صريح مزحلف نزعدنا من دلوايو نحن عينا زلنا يو أنا ون كم حدا من أسي كرم حزون وفيرية كرم حزون دامية وسيلة حزون أقول منقستين ودوين كوينا كرميت الله نمرقع سلاوان دحنة نزب تجري أو زقبر قالسي زوصو آواجات حقتاتن حزبي قبو مسلو فليتو فتحوا قالسي نمكياد حق از مخانم دما اتهم تساتفتي قلصم زوط إذا لحقي بدن بخسر حلني أول نعو ذات قبر أكال كعا أنكر رازخوني قمت النيو وصل إنها أواج نهلاو هزو تجري سكع زخونة أوان كدقوا فايز قبل 100% حزوني دقوا فايز قالس حزب تجري مزدقفو حزبتات محزنة متنخار وسانم مخانو زقلصو اتهم تساتفتيم تجارو خوينم أنصار هلاو حزبومن بهرومن دويلوم زلو وجنات كاب تجارم كقطو نهزبوم كرحنون يقبايلوم نت مدرخ زمرحو مكتل بريزيدنت تجري آيتا أمانيل السفام بمسواتو نخالت بهرسواتن حزبتات إثيوبيا مثل عرسو سانة زراقص حزب تجري هزي بجنوسايدر سرعة بلصقنا مثل عرسو سانو مسرتاو مسلاتون تمنتلو حدقا بهراو هلونا قد إمو كمزلو يقلصم حزب تجري بوليتيكا ودابت راح زي كونس كم حوحة زولو بهراويان ودابتاتو خفرسو كم سراوي تجري زبلو نايتا تكالاتو بهراو ودابتاتو خفرسو كم تأمس زبلو إيكونومياو عقمتاتو خفرسو حزب تجري ودابة زي بلو صلال زي بلو متأخخر زي بلو لذي بوليتيكاوي قطباوي تاوي محبراوي ودابتاتو فحبتن كولو تعمين وح بزح نجار تساريحو التسرعات بجت مسرتاو قلقاتن كان معصاو حالفهم هزي زقبرو زلو مدلاو توساخ ورارن سنتنتن نممكات كان بير نهلاونان دحنتنان حدا خوينا كنقالس يقبايلهم ايتا امانيل زنا الحق منغستاو حلافنتو تمليسو زل منغستي قلف عمامو نتا قلف صقمنا حزب تجراي ممرح نعا مريحو معواتيا كاتا قلف صقم حزب تجراي موصا زبت نبهراو برسات عين طفئن يلو نوشتو امينو بهراو حدنتو حليو نمخته تداليو عقمتات مختو زحيله حزبي لعل كله كينات يترف
هلونا حزبهم من قبل علم مقابر أبي أحمد كم زركاكتصو من أسيد كنسيون وردا تحت قرارو أبزا كايدو مدرخ زته أفليتو أفت مدرخ استرخبو وانا أزازي جنبار معراب تقارا لاي مقبي حيلة حزي زقات أمنا حادقا هلونا بمقلباس هلونا حزب تقراي وحس كم زخوم بمقلات مزا عدل حزب تقراي بروح يويلوم داويت موكنن كم سعب كاربلناي مناسين دكانستين وردا تحتاي قرارو اب واناوي كنتاتن مرغاص هلونا حزب تግራይና ملكيتهم زبت نبهراوي برست بزول مري حساب زت اساليتهم ابتي مدرخ ترخبو لعلوي امرح سراوي تግራይ تگدلاي مغوي حيله حزب تግራይ سراويتو بمطنخار تግራይ زغاطما حدغا هلونا بمسعر مصاي تግራይ بروح كم زخون ገሊጾም متغارو سراويت تطناخيرو بمرح كبيداي ስለዚህ በኃይል ሰብ ነጠናخر በሎጂስቲክስ ነጠናخر ውዳበታትና ነጠናخر تحجز جبار زلوا بملو أب سراوي تكون بوليتيكاو بارتي يكون أم منجس يكون ناي كل ما خد حيلتاتنا نوتسبكون هاتنا زلنا سنك أنا تقبلكم تزنا برا بدلا تستاهلكم عدهم يا أما عدهم أخبركم كتكسرها ليتنك أتمكن سرحنا تتحيزنا عدنا كن لوتنا تحجز زلوا فتنا خاخن سكرنا تتأنخيرنا خاخن وتينا تقرأين تجارون كنعوتنا حلافيت بيت صحفة حوحات زواسمين معراب تግራይ ወይዘሮ ተኸአ ገብረ ኢየሱስ መናእሰይ ጀኖሳይዳዊ ስርዓት ብልጽግና ብምጥፋእ ቀጻሊ ህልውናኦም ከረጋግጹ ይግባእ ኢለን መጀመርያ አጋጥሙና ዘሎ ናይ ነው ሓደጋ እዩ ተጋሩ ኸይነሉ ዘርና ናይ ምጥፋእ ፕሮጀክቱ አጣናኸን ይቆጽለለ ጸላይ ህልውናና ነረጋግጽ ዝብል ንቀደም ዝተወረረ መሬት ኣለና ንቀደም ዝተመንጠልና የመሰል ዓርሰ ውሳነ ኣለና ምን ባሬታልና عدنا نيعنا مخانو حزنا كنرجع تسيكالنا سلامنا كنوحس سيكالنا لمعات كنرجع تسيكالنا زبط لو بيراو برستينا مبرسينا نورسي كاب 16 ጣብያታት ወርዳ ታሕታይ ቆራርስ ተወክሉ መናእሰይ ስርዓት ብልጽግና ብሙልእነት ብምጥፋእ ቀጻሊ ህልውናኦም ኣብ መቃውሩ ንምርጋጽ ናብ ሰራዊት ብምኽታት ግብኦም ከም ዝፍጽሙ ገሊጾም ከም ተሓራዲ ክግስ ተሓራዲ ከመገሪ يدقس بحال حزي نايسنا محدار حتى خلي خلي استفال لي طواتة تقول نايسنا محدار استخالي قداي سلازي نزيز على عزي نزيز مثلا على اي جزيه زيب وانين سلازي هونه نقرمتنا هنمرش كنعوت تعويتنا دعوت انا نحنا نايسنا محدار حتى زل خنا الزقبا زل حساب لني تقراي تسعر دك انستي بزتخالني بزتوهبني مدب كفصميه بزتوهبني تغادل تتبحيلون مقدالي اب تحت خوينكي زتوهاوكي مدب سرحته تبحيلون بعقمي اب عقمي كسرح نبع علي مرش لخو كما انا اسيات قلنا صلاي موصي الناس اندحريت موصينا زيكونس غانا خي مص الناس كنطفلنا كوداس زنقيهم مالتي سرنا بزي عصوان كبان زتونا زل مخنيات تزنقي مفتحي زي فتح انت اللي بت مفتحي غيركا فتين كاز سرح يكسرح نرو جن حجون كم بالبل ما يفسسن بطعم يصبق تقراي تسعر يبل እቶም መናእሰይ ብሄራዊ ህልውና ንምርጋጽ ናብ ቃልሲ ብምውጻእ ንጸላኣይ ዕድል ብዘይ መሃብ ብሄራዊ ግብኦም ከም ዝፍጽሙ አረጋጊጾም نحنا مناقصي جግነት ወለድና ወሪስና ትግራይ ገጤሙ ዋዘሎ ሓደጋ ህልውና ንምርግጋጽ ብጸላእቲ ዝተኣለመ ወፍሪ ጽንተት ክነምክኖ ኢላይሎም መናقصي ከተማ ዓዳጋ ሐሙስን ወረዳ ሱብሓ ሳዕስዕን ዘበት ንብሄራዊ ብርሰት ብዝብል መሪ ሓሳብ ጸላእቲ ህዝቢ ትግራይ ዝቃወምን ሉዓላውነት ትግራይ ንምውሓስ ዝዓለመ መድረኽ መናقصي ከተማ ዓዳጋ ሐሙስን ወረዳ ሱብሓ ሳዕስዕን ተሳሊጥሎ ንጸብጻብ ጎይቶኦም ንጉስ ኃይለ ሚካኤል ገሰሰ ከተማ ዓዳጋ ሐሙስን ወረዳ ሱብሓ ሳዕስዕን ዝተወከሉ መናእሰይ ዘበት ንብሄራዊ ብርሰት ብዝብል መሪ ሓሳብ ኣብ ከተማ ዓዳጋ ሐሙስ ዘትዮም ኣብቲ ዘተ ዝተረኸቡ ዋና መሓዳሪ ዞባ ምብራቕ ትግራይ ኣይተ ፍስሓ ሃይላይን ህዝቢ ትግራይ ብዙሓት ናይ ምጽናት ባህሪ ዘለዎም ወራራት እኳ ተገጠምዎ ብታሪኹ ግን ከም ዘይተንበርከኸን ሕዚ እውን ከም ዘይንብርከኸን ገሊጾም ግዜ ዋላ ይፈላለ ወረርቱ ዋላ ይፈላለዩ እታ ተግባሮም ብሄረሰብ ትግራይ ብሄር ትግራይ ትግራይ ትግራዋይ مريت تجراي قرص تجراي ناي مقوات ناي مدفع ناي متفلاق ناتهم ناي مقوار حلم جن تفلالي يفلتن كرم 3 عمد كرم 11 عمد كرم 300 عمد
ቅድሚ 100 ዓመት ቅድሚ 50 ዓመት ህዝውን ትማሊ ቅድሚ 5 ዓመት ስለዚ ንሶም ባህሪዮም ይغيሩን ናይ ሙራር ናይ ምጭፍላቅ ናይ ምጽናት ናይ ምብራስ ባህሪ ንሕናውን ባህርና ይንغيርን አይንጠፍን አይንምብርከኽን አይንስዓርን ናይ መባል ባህሪ ስለዚ ንሕናውን አፍታ ተኸክለኛ ናይ መኸተ ቦታን ታሪኽን ንሳተሙን አፍታ ተኸክለኛ ኢሎም ዝኣመኑላ ናይ ሙራር ናይ ምጭፍላቅ ከም ብሄር ናይ ምጥፋእ زين كلتين نحنا ولنا نقدفان نساتمونا يقدفوان ኣብዚ ሕዚ እዋን ድማ ጸላእቲ ትካላትን ከተማታትን ትግራይ ካዕነውን ህዝቢ ከጽንቱን ዕላማ ሒዞም ይንቀሳቐሱ ከም ዘለዉ ዝገለጹ ኣይተፍሳህም መናሰይ ትግራይ ግን ነቲ ህዝቢ ትግራይ ገጢሞ ዘሎ ሓደጋ ህልውናን ብጸላእቲ ዝተኣለመ ወፍሪ ጽንተትን ከበርዕንዎ ይግባእ ኢሎም ኣብቲ መድረኽ ዝተሳተፉ መናእሰይ ብወገኖም ንሕና ደቂ ጀጋኖ ኣያታትና ስለ ዝኾንና መሬት ትግራይ ኣሕሊፍና እንህበሉን እንሸጠሉን ግዜ ፍጹም የለን ንምርጋጽ ሃልዋትን ድሕነትን ህዝቢ ትግራይ ክንቃለስ ኢና ኢሎም ኣንሕና ተጋሩ ኢና ቢያፍራ ይኮናይ ለኣና ኣኽቢቡ لقتلنا له بتميت بمدحانيت بكل نجر نتجارو حزب بيافرخ قورم ده حسب بجوزو ملوكا 4 كيلو لنا هزون علنا امبر أبدا حاموس كونكم جوزو ملعول جيجايو هزونيو تجاروينا أو قوانا علنا صلاتنا فوقنا انت اليوم قصر حدا استراتيجي سلازخونه مراحتي نزبطنو مراح تبتينهم مراح زي ولا حزبي اتريفهم مراح زي ولا حزب قعا بتاتينهم كجزء سلازل الله مالتيو سلازي اذا حساب زي نحنا تردينا هلونا حزب تግራይ ደቂ ሐፀ ዮሐንስና ደቂ አሉላይና ደቂ ሱባጋድሲና መሬት ይኮን ስጥሮ ወለድና መሬት ዘይኮነስ ሙሩኸኛታት ሐመድ ትግራይ ሒዞም ቆይኸዱ እግሮም ሐጽዮም ሰደድዮም በዓል ዮሐንስ ስለዚ ደቂ ዮሐንስ ኮይንካ መሬት ምሻጥ ትግራይ አይንጎሮን አይንሸውጥኑን ትመነሰይ ዓዲ ዘልቅቆሎ ምኽንያት እንታይ ዓይነት ፕሮፓጋንዳ እዩ እንታይ ትችግሩ ኢልካ ላ ማእኸል መንእሰይ ወሪድካ ናይ መንእሰይ ፀገም ኣብ ምፍታሕ ክስራሕ ክእል ኣለዎ ሕና ጉድኣት ኩናት ዝኾና ናይ ወረዳ ከተማ ዕዳጋ ሐሙስ በተለይ حزون كنا ولا يقول الأكلنا تملون زوجينا حزون زوجينا أتم مناسي لو على ونتن تحنة نسب تجايز الراجز عم مقابر سلعتنا أيم كومن حبرتنا حدنتنا بمستأم نسألأي كنسعره يقبام زبلو شرحتات بمكلاح مدرخهم زازيومم ኣብ ትግራይ ኣጋጢሙ ዘሎ ሓደጋ ህላወ ዝቕልበስ ድልዱል ሓድነት ብምፍጣር ዘይተመልኡ ዕማማትና ክንምልእ እንተኽኢልና ጥራሕ እዩ ኢሎም ተሳተፍቲ ህዝባዊ መድረኽ ከተማ ኮረም ዝተፈላለዩ ክፋላት ሕብረተሰብ ከተማ ኮረምን ወረዳ ኦፍላን ዝተረኸብሉ ዘበት ንብሔራዊ ብርሰት ብዝብል መሪሕ ሓሳብ ህዝባዊ መድረኽ ተሳሊጡሎ ፍስሓ ጽዮን ገብሩ ኣብ ዝግዜ ዋደደልና ጸብጻብ እዩ ሃፍታይ ባህሪ ድማ ከም ዝስዕብ ቀርበልና እዩ ዝተፈላልዩ ክፋላት ሕብረተሰብ ከተማ ኮረምን ወረዳ ኦፍላን ዝተረኸብሉ ዘበት ንብሔራዊ ብርሰት ብዝብል መራሕ ሓሳብ ህዝባዊ መድረኽ ተሳሊጡ ኣብቲ መድረኽ ዝተረኸቡ ተጋዳላይ ጎበዛይ ወልደ ኣረጋይ ትግራይ መሬታት ቆራሪሱ ሓደጋ ህልውና ከጋጥማ ጀኖሳይደር ስርዓት ብልጽግና ኮኔል ይሰርሕ ከም ዘሎ ብምግላጽ እዚ ድማ ኣብ ጥፋኣት ትግራይ ህልውንኡ ንምውሓስ ዝገብሮ ዘሎ ምዃኑ ኣረዲኦም ኣብዚ ሕዚ እዋን ትግራይ ተቆራሪሳ እያ ዘላ በቲ ኩናት ምክንያት ገለ ከባቢታት ትግራይ ኣሕዋትና كم زحزنا كار زلنا مدرخ كما يطلب عدل زي رخو أفقدو معقوبتات استعقوه يا بتميت بحمام زهر قصتات اللونا هلونا كدمي تسرع أجندة غير وصل زلز ألاي هلونا أنا مرقاز نايز مخته أجندة عملتي وحسنا دحنتن تግራይ ንህዝባን ንምርግጋጽ ቁልፊ ስራሕና ሓይልታት መኸተ ብምጥንኻር ቃልሲ ህላዋ ምክያድን ተዓዊትካ ምውፃእን ክኸውን ይግባእ ዝበሉ ተጋዳላይ ጎበዛይ ወልደ ኣረጋይ ኣብዚ ድማ ኩሉ ትግራዋይ ብማዕረ እጃሙ ክዋፃእ ይግባእ ኢሎም መኸተና ከምዚ ዘለ መንገዲ ካብ ሕታዊት መማለጥ ፀላእ ስዒርካ ዝጎዳደለ ነገራት መላሊና ተዓዊትና ምውፃእን ስለዚ ንህልውና ንኽንብል ኣብ ሓደ ንዕሰል ኣብ ትግራይ ኣጋጢሙ ዘሎ ሓደጋ ህላወ ዝቕልበስ ድልዱል ሓድነት ብምፍጣር ዘይተመልኡ ዕማማትና ክንምልእን ሉዓላውነትና ክንረጋግፅን ይግባእ ክብሉ እውን እቶም ተሳተፍቲ ገሊፆም ምንማ ክሕልወልና ዓድና
إذا سؤالي كاتفأكم تقراوي عمدري كقمة يولي يطفع تاريخكم يطفع إلنا كاتفأنا لا متأس خامجرنا ناس قلنا بال أنا المدفع عمدري جز خير كبلك أسأل لا فحر النور فاشش تاو سرعات نقول مكلاسي نوت إنا برخة نقالس بقى تسلام فوتينا يا يتمسي كفنا كنت تمسي نقالس ببعقمنا مهنياتو تقراين تعبيرنا هذا عينة انتخوينا السمنا برتين سلاتنا كل جزء انت تنكرنا حدنا انت تسطيمو كل جزء تعودتنا عبي يبل نؤسي يبل انت موصين شماقل يبل انت موصين من سيط راح يكون نقتل اذا تقراي نهافتا مايتبل نادخايتبل نا كلاتنا نلمعلا كلاتنا ندخيلا كلاتنا عريات بصحنا تقراي لخونها ميلي الهرس صلاي الهرس صلاي لهليس هابيلنا نهرس خذ هذا حادنتنا تقراي كسعر لا بلا ادموت وطاتات دق تغارو خذونا حادنتنا نستم عايزكم تنكروا خذلا تقراي كسعر خذلا تقراي تعوت ዋናም ሓዳሪ ዘዋዶ ትግራይ ኣይተዝናው ገብረ መድህን ዘንጸላለውና ሓደጋ ብርሰት ንምትራፍ ጊዜ ኸያና ዓድና ዘውሑስ ፍትሓው ቃልሲ ክመካየድ ይግባእ ድማ ኢሎም ህዝቢ ትግራይ ብዝኾነ መለክዑ ብሰላም ኣብ ሕቶ እትይዋ ይፈልጢ ማለት እዩ ካብ ናውዓሉ ተበግሶም ላው ኩናት ኣትዩ ኣይፈልጢ ህዝቢ ትግራይ ኩሉ ግዜ ድዚ ህዝቢ ካሰኩኑ ስለ ድመፁ ድዚ ህዝቢ ካንበርክኽዎ ስለ ድመፁ ግን ዳዓርሱ ክከላኸል እዩ ላው ኩናት ላው ግዳ ኣትዩ ማለት ብዚ ሓፎዚም ከምታ ልማድና مسرح سراوي تقراي ملئنا وحس تقراي نفطرلو معراف قالسي كنفطر يقبال ولق ملاخي جونسايدر أبي أحمد زعوجو حزب تقراي ناي مدفع تكبار نممكات دلوات كم زخونو أمرارحان وكلت محبر سبن وردا عديت قليصهم تمام أمرارحان زغلصو زبت نبهراو برسات بزبل مري حساب أبزكايد و حزباو مدرخيو نصصف فسامز غبه درس برهانه زبت نبهراوي برست بزبل مرحا حساب مدرخ زكايدو أكالات مرارحان وكلت هزبن ورد عاديت جونوسايداوي أجزاز أبي أحمد نحنسابن نحوارن بمقواز لعلاون التقراي أبي مملاسن كم قتل يرقف زلو تفناق على زوام عراف تقراي نام ربوتم مملاسن دلونت كم زوجنو حبيرم لله وتقراي ورثنا هذيك على سكن كده لنا سبب تقراي تزيد نحنا عرسي إنا مالته عبد من الناس يقول هزي ولا حد تقول يقول سلامكم سلام تخين بالله من النتنا أبر هو يقول زلا أنا علم الناس جزانا ولا سوف يقول زي حنا علم سلامكم زي نركب حزي على قرصي والسنة سلازي حزون تريمنا نقالس لمنتنا نخبرنا لتحريك كنبلينا نقال فخار زي الحكم راحت تطيق تلقى لدحريت المسكان قرر كمان حايركا تقاليسكا زي موسى حاجه شتتت تبن حاجه تقعد الحدث انت يقوم يفوت سمان حاجه قوم يكون اليوم سمان ثلاثه قوم يكون اليوم نحاول ارسل لهم سسناجو نحاول طلع لهم سسناجو تودينا نغحنا ساعتنا انا دم سسناجو سلازيو هزبزيو نقحيو توداعيو لتطلع حاول يقارس المنقد يبدا بسنكي جونوسايدرات أبل عليهم زبصح قفعن بدلن ززخاخرو تساتفتي هزواو مدرخ سراوي تقراي بحيل سبن سنك أنام متنخار كم زربارو ون حابيرم أول كذا وينا تات ملكتنا هنسرحنا تاسرع عرضي عدد تابع عنا تحتي تزرق حالنا يفضلون عليك أمريتنا وسويتو زي ما بتيلن يبدو ولدنا قنب كل معيننا قن أنستنا تحديقن صلاة وسيلة منيا كابزي أتغف موتي إلا ዋናም ሓዳሪ ወረዳ ዓድየት ኣይተልኡል ወልደ ሃዋርያት ጆኖሳይደር መንግስቲ ብልጽግና ንምምካት ሓድነትና ኣስጢምና ክንቃለስ ይግባእ ኢሎም ጸላይና ንዓና ብግልፂ ሕዚ እውን እዚ ህዝቢ እዚዩ ሙሉእ ነበረያ ነበረ ጌርካ ምጥፋእ እንተዘይኮይኑ ካሊእ መማለፂ ከምዘየብሉ ናብ ሙሉእ መደምደምታ በፂሑ ኣሎ ሙሉእ መደምደምታ እዚዩ ብዙሕ ምድላዋት እናገበረ ጸኒሑ ሕዚ ኣብ ርእስና ኩናት ኣዋጅ ኣውጀ ኣሎ ስለዚ ነዚ ኩናት ኣዋጅ እዚዩ ንሕና ከዓ ክንምክት ያው ናብ ናይ መወዳእታ ደወል
وين ما نعيم ودعتها وصاني بس إحنا لنا أبل مأخلاي كوميتي حوحتن حلفية بيرو تكنيك الميان عدل سراح فتران ويزور إلسا تسفاي حزب تግራይ يكايد زلق ألسي فتحو مخانن سلائي كام مدمساس وزاي كالي أمراس كمزيلن حبيرن أبتي هزواو مدرخ كعسر تشدشتت أبياتات زتوكلو أمرارحا وكلت محبر سبن مرحت هايمانتن تساتيفوم يوم قبل على تግራይ أنصلالي زلو دمنا طفات نمبرعن حلفات تمكرو قالستات بمعقاب أبقون سراويتن منقستن تግራይ دو بمبال كمزق قالسو نبرتي وردا أسكده تزاريبهم ملس أبادي أوادي دلنالو قبر مسكال كيروس دما كمسعب كأربلناي وكلتي 18 طابعات وردا سجده استساتفلو وفري زبت نبهراو برست فصم عين بركخن مهناص دلدل دجن نزلق عوت بهراوي هلونانا اب مقابر والقملاخي جينوسايدر ابي احمد يرغاغص هلونا حزب تግራይ اب مقابر صلااتو يرغاغصن زبلون كالوت حساباتن زتقالحلو مدرخ اب كتما كساد غابا تساليد صلاات حزب تግራይ زتقرسن زتبتنن حزبي زلوا تግራይ ناي مفتار حلمم نمغهاد نخودم حدرو كدعت تغارو تواديدم ناصرحو كم زلو بمغلاص نزن مكاتما بصحيتم كم زفصمو تساتفت تزته يزاربو كالاي بغروت ساتاي بنواتا ويا تعو هيوم كلنا اسمعنا كسان هاي ما كيفن معرفه هفتك بستر زرب كيف بنانا ان كان هفت كله بغروت دما اقوى بيو مسمار كنت هذا كله كلنا عارفين السؤال صح نحن أنا تفريق. تنايج مال سرق دوق وينه. شو حتى؟ كم سحلفه؟ أبلاي 9 أبلاي مخدر كل دوق وينه صباح يقول لهم تبالي أم مسمر الله ولا ليه؟ لا يبدأ كريكس. تعرفوا كلنا ونقدر كيسام نحن نقول الحكومة نقول لنا تحاول لنا بتبغى كرشتنينا بكرشنا نسألتنينا بنسألنا كريانتنينا بخدعنا. إذن تتقاليسو مقصدنا قليله يقول لك تذعي وذي أما حداري ورداس قده أيتا زرعي حيلم حزب تግራይ نمرقات بهراو كبرون هلون نؤن زمانات مسوعت نخفل كم زمسة بمزخار حزون نتي كم حزبي قد يموزلو حدقا برسات نمكات حدنت بمستام مكلاس يقبع يبلو عرفوني دولا وانا استفادة بعينة مغانو تردينا نتي حزناتنا شتاتات مغتنا محوات كلنا بفلاي عم سلاف عم نبيسي أو شكاوى حديدتنا سستنا سرقت صلاتنا تحدثنا نملكت كلنا ندور الإزاي سلطنا لازم ندرسي بقينا نتسبوا كونفرنس مرحة أبال مأخلاي كوميتي حوحات ويزرو برختجار مدهن صلاتي أب حلوف زفصم وجينوسايد كي أقلم تግራይ تجارون نمتفع زخلهم سيد أنا وسرحتهم نصرحو كم زلون كم حزبي مسكالوت محازت مقالس حزبتات مخان من تمرقاص هلاو مقلاس أقداس كوينو ترخيبو اللي يبلعم زوم صلاة زياتو لسلام للون قرونك جميرنا يتسمينا أيبنا سلازم تيتفونا أي رسول أنا من بريعلامهم لو هم ورسايا أي تغيرتي نحن وأنا سنتين إذا حين زينا هلو بهراو هلونا مسر سوساننا لا أنا ونتمخل البنات سيخل اللي صرع منات كلونا كللو مخاطة تግራይ نخعوت زحجزو زاتات ببدرجو مسلو كفالات حبرت سب بقصالنت كم زكايد دما نمفلات تخايلو ሰራሕተኛታት ዝተፈላለዩ ኣብያተ ጽሕፈት መንግስቲ ከተማ ኣላማጣ ዘበት ንብሔራዊ ብርሰት ብዝብል መሪ ሓሳብ ኣብ እዋናዊ ኩነታት ትግራይን ድልውነት መኸተን ከምኡውን ኣዋጅ ቁጽሪ 366 ዝባር 2018 ዓመተ ምህረት ኣተገባብሩን ኣመልኪቶም ዘትዮም ተሳትፍቲ እቲ መድረኽ እቲ ደንብን ኣዋጅን ትግራይ ገጢምዋ ካብ ዘሎ ሓደጋ መዋጽኦ ዝፈጥር ብምዃኑ ተግባራዊ ክኸውን ይግባእ ኢሎም ከንቲባ ምምሕዳር ከተማ ኣላማጣ ኣይተ ሞገስ ሽፈራው እቲ ኣዋጅ መኸተ ህዝቢ ትግራይ ንምኽላፍ ንዝግበር ምንቅስቓስ ብምዕጋት ክብርን ህላወን ህዝቢ ትግራይ ብቐጻልነት ክረጋገጽ ሰረስ ዘንብር ብምዃኑ ንተግባራውነቱ ግደ ኩሉ ሕብረተሰብ ከም ዝጠልብ ገሊጾም እቶም ሰራሕተኛታት ሃለዋትን ድሕንነትን ንምውሓስ ዝወፀ ኣዋጅ 366 ህዝባር 2018 ብምሉእ ድምፂ ደጊፎም ከም ጸብጻብ ሃፍቱ ብስራት
ምምሕዳር ወረዳ ሕሳኣ ካብ 8 ጣብያታት እታ ወረዳ ምስ ዝመጹ መናእሰይ ኣብ ህልው ፖለቲካዊ ኩነታት ትግራይ ዘትዮም ኣባል ማእኸላይ ኮሚቴ ሕወሓትን ዋና ኦዲተርን ክልል ትግራይ ኣይተ ክብሮም ፍስሓዬ በር ሰላም ዓጽዩ ከጥፈአኩም ንዝብለና ስርዓት ብልጽግና ስዒርካ ካብ ምዕዋት ወጻእ ካልእ መማረፂ የብልናን ኢሎም ህዝቢ ትግራይ ብስእነት ፍትሕን ሰናይ ምምሕዳርን ክንገላታዕን ከንጸርጽርን ዝገብሩ ኣካላት ካብ ጸላእ ፈሊኻ ኣይረአዩን ዝበሉ እቶም ሓላፊ በቶም መናእሰይ ዝተለዓሉ ሕቶታት ተጠቃምነት በታርካባ ሃፍቲ ክረጋገጸሎም ከም ዝግባእ ድማ ሓቢሮም ተሳተፍቲ እቲ መድረኽ ዝኾኑ መናእሰይ ወረዳ ሕሳኣ ዝተፈላለዩ ሕቶታትን ርእቶታትን ዘቕረቡ ኮይኖም ግቡኡን ዝፈጸመ መንእሰይ ስድራ ስውእን ኣብ ፍትሒ ምንጋስ ዝረአዩ ዘለዉ ከፍተታት ክእረሙ ድሕሪ ምሕባሮም ከጥፈአኩም እየ ንዝብለና ስርዓት ብልጽግና ፈሪሕና ርእስና ድኒና ዝገድፍና ስለ ዘይኮነ እጃምና ክነወፊእና ኢሎም ሓላፊ ቤት ጽሕፈት ሕወሓትን ምልዓል ህዝብን ወረዳ ሕሳኣ ተጋዳላይ ፍስሓ ጸጋይ ኣብ ወሳኒ ናይ ምዕራፍ ቃልሲ ዘለና ድሕሪ ምዋሎም ኣብ ተጠቃምነት ስድራ ስዋኣትን ሃርበኛታትን ትኩረት ተዋሂብዎ እናተሰርሐሉ ከም ዘሎ ድማ ገሊጾም ከም ሓበሬታ ንርክብን ወረዳ ሕሳኣ መፍረይቲ ትካላት ትግራይ ውሽጣዊ ዓቕምን ሃፍትን ብምጥቃም ብኣንጻር ምርግጋጽ ህልውና ክሰርሓ ከም ዝግባእ ቢሮ ኢንዱስትሪ ትግራይ ገሊጹ እቲ ቢሮ ኣብ ምንቅቃሕ እቲ ዘርፍ ኣመልኪቱ ምስ መድረክቲ እዮም ምስ ዝበሎም ትካላት ፋይናንስ ቢሮ ሕርሻ ትካላት ገበርቲ ሰናይን ማሕበራዊ ንግድን ዋዕላ ዘተ ኣካይድሎ ገነት ካሕሳይ ድማ ከም ዝስዕብ ክተቕርበልና እያ ቢሮ ኢንዱስትሪ ትግራይ ኣብ ምንቃሕ ኢንዱስትሪ ኣመልኪቱ መድረክቲኦም ምስ ዝበሎም ትካላት ፋይናንስ ቢሮ ሕርሻ ትካላት ገበርቲ ሰናይን ማሕበራት ንግድን ዘተ ኣካይዱ ኣብቲ ምንቃሕ ኢንዱስትሪ ዝብል መድረኽ ኢንዱስትሪ ትግራይ ዝበጽሖ ዕንወትን ዘጋጥሞ ዘሎ ጸገማትን ዝተዘተየ እንትኾን ኣብ ምምስቻው ልቃሕ ምርካብ ዘላቂ መስርሕን መሸጥን ቦታ ዝርግሐ መሰረተ ልምዓትን ቀረብ እታወታትን ዛጊድ ዘይተፈትሑ ቀንዲ ጸገማት መፍረይቲ ትካላት ይኾኑ ከም ዘለዉ ብተሳተፍቲ ተገሊጹ ልቃሕት كوابي توالي بجائزات سجى حزقن درجة عمتن قلنا جيرنا لنا كلا يزور سلطنة جمير له كفتم نيجي جائزة سمعنا نبلم عتوان كأتي له تقرشي ورادي استمرت أبان كتات الوقت استمرت أبان كتات تغيرو كوها أبوكم يزبل تنعلمه السوق أبي درجة بس كونتينر عدلا أيو خمناي إندسترياليزيشن زوسيزلو زين صلاح حدا جايو نتختمه أبكتمات تشكشي جزولو حتى عنصيتن نبوتو نمتاو عبد صقم كوين له سلازي تناي الكتريك زلو صقم تناي كالوت مسرته لمعز زلو صقم ازون تزرأ دي دي ار مصيا زي اكابلو دب مريتو هايون لخونا كفته طري لهو حكيم لبهال يبنا دارغا بغنزبنا قاس مكراسي اناينا تلتونا يبوتاس منقد يولي مايكرو فاينانس كو لا حرج اقريكم له اداي مايكرو فاينانس وقرو لا حرج اقري بيت فرد اقري مبري ذهبو زملكتهم أكلات اندستري تجراي كابز بصحو عنوت نمدحان زتلعلو ጸገማት ኣብ مفتاح كم سرحو አረጋግጦም تجراي دليا بوزح نغاري حدا خلته سلسته ወይ 10 ወይ 20 ፕሮጀክት ብቻ አይኮነ ጠንቂቅና ግን ናይ ፌደራል ከመይ እንጠቀመው ልብል እሱ አካል ተልምና ጌርና ክንወስደይና ከም ክልል እቲ ዝበዝሕ ሓፍቲ እንስሳ ዘለና ዶርሆ ዘለና ኣብ ከተማይ ምጣር ዘሎ ኣብ ከተማይ سفعوا مالين صراحة زلنا نا كندت زجباء جند كتما حرشة تخرج تجيرو كندتي زلوا بوتنشال هفتي لكتما حرشة زجباء دقاف كم لي تجبره ياو نحنا وانت ردادينا تجمع جيمو قصال عامت جن أفتلمنا بفولي أكاتتنا تيزنا ورا كفتاتون ياو جمجمنا يسللنا قصال جن ملء زخانة دقاف بعلو بيروح حرشة ناتقطاتله كمرحو إن حزنا زلنا أنا يا أكور تعايركو أنا خندزي عايرة يومو خندزي الأحمشات يلي تيلو بكتبكو ياها منهم تقبري تخل سو تا حزرات جنزنا كنفت تخوينا كاوزن لعلي تو مانيفاكتشرينز بحالو كن عدد تخوينا توم عقم زلوهم سوات كمل سخلو لهم عقارونا وديتكو عقار خلو لوي سكابز السجاجروس قوام هنسات كيهانصو نحمشت عمت زخون أو زخون يكون عينت بوتا أو زخون يكون عينت مريت تقاقم أيزوي زيان تخوينا تخكل يا جزياويتيا سلازا وزهنت እውን ግዝያዊ ናብ ሳሳይ ወገኑን ክዛወረ ይኽእልን ካልት ምንቅስቃስን ክገብረ ይኽእልን ካፍታ ምሽግ ጋር ሓልፉ ተኻለይ ተቐሚጣ ዘላ ግን ን15 ዓመት ብከተማ ሕርሻ ኣብ ኣዋጅ እውን 15 ዓመት እዩ ማክሲማም ተቐሚጡ ዘሎ ስለዚ ከተማ ሕርሻ ንመፍረይቲ ሃፍቲ እንስሳ እንድሕር ኮይኖም
መሬት ክረኽቡ ከም ዘለዎም ብግልጽ ኣቐሚጥዎ እዩ ምክትል ሓላፊ ቢሮ ኢንዳስትሪ ትግራይ ኣይተ መሓር ገብረ ሚካኤል መፍረይቲ ትካላት ውሽጣዊ ሃፍትን ዓቕምን ተጠቒመን ብኣንጻር ምርጋጽ ህልውና ክሰርሓ ኣብ ምግባር ተዋሪድኻ ምስራሕ ግድን ኢሎም ነቲ ናይ ሕርሻ ዘሎ ስርዓት ዓርሰ ምርኮሳና ዘረጋግጽ ናይ ሜካናይዜሽን ወይ ድማ ዘመናውነት ክቕይር ኣብ ምግባር ማኒፋክቸሪንግ ሒዝካ እዩ ስለዚ ዓርሰ ምርኮሳ ክንረጋግጽ ተኾይና ናይ ሕርሻ ፕሮዳክሽንና ክዓቢ ኣለዎ ናይ ሕርሻ ፕሮዳክሽንና ክዓቢ ዘግብር ድማ ማእኸሉ እቲ ማኒፋክቸሪንግ ዝገህቦ ነቲ ሕርሻ ድጋፊ ዝኸውን ማለት እዩ ስለዚ ኣብ ከምዚኦም ዝበሉ ናይ ማሽነሪ ምፍራይ ነቲ ሕርሻ ክድግፍ ዝኽእል ስርዓት ምትእትታውን ምስራሕን ብዋናነት የድልየና እዩ الساعة تمرطنا يوم زيناتات ونابز زازمنا بروح مالتي